دو تا امام جمعه شهید داره، تبریزه. بله دیگه، شهید آیت‌الله قاضی طباطبایی، شهید آیت‌الله مدنی. هر دوتاش هم سیدن. ان‌شاءالله که سومی هم به اونا ملحق بشه. شهدا عشقلرین ائیله‌ییب اثبات، هر کسه اؤز قدری اولدو عنایت. دوزدور عالیملره وار یئر گؤزوموزده، آل هاشم ولی تکرار اولا هیهات. آل هاشم. من لنکرانا گلیب گؤرموشم. نئچه یاشین وار؟ 28 یاشی وار. اؤرگشدینه. دئسم اگر خطا دئییر بو صحبتیم، دئسم اگر خطا دئییر بو صحبتیم، اؤزو گئدیب ائدیبدی تبریزی یتیم. یاخشیدیر، یورولمایاسیز. کئفینیز یاخشیدیر. دده، سن ده یورولما. نه گؤزل عینه‌یین وار. حاجی آقا، ایچریده خدمتینیزده اولaq. ساغ اولاسیز. الله عزیز ائله‌سین. سلام الله، شهید راه خدمته. سلام، سلام، شهید راه خدمته. سلام الله، فدا، فدا. آخر بندیم، آخر بندیم. بیر گلستاندی شهادت گولو سولماز. هر کسه نام شهیدی دئمک اولماز. مالک رحمتینی یادا سالین گؤر. گؤزلر اشک ایله دولار، گؤر نئجه دولماز. چتین یولو صدق ایله آسان گئتدی. چتین یولو صدق ایله آسان گئتدی. جوانیدی اکبره مهمان گئتدی. جوانیدی اکبره مهمان گئتدی. سلام الله، شهید راه خدمته. سلام الله. گر جذبه‌ی عشق اولسا، گتیررم، نئجه گلمز؟ گر جذبه‌ی عشق اولماسا، گلسه، نئجه گلمز؟ ما سرباز نظامیم و هر جا که لازم به سربازی است، ما نظری نداریم.